to a physical variable. طبعا الـ physical variable ممكن يكون dimension, length, weight, temperature, أي physical quantity ممكن إحنا نقيسها. هلا لما أحكي إنه الـ measurement is an act of assigning an accurate and precise value. شو الاختلاف بين الـ accuracy والـ precision؟ لما أحكي بدي أنا القياس يكون accurate and precise. شو بيختلفوا الـ accuracy عن الـ precision؟ يعني المصطلحين هدول الـ accuracy والـ precision إيش الاختلاف بينهم؟ حدا بيعرف؟ أنا ممكن مهندس accurate. accurate ممكن قرب النتيجة من النتيجة الصح من الـ true value. أيوة. والـ precision قرب النتائج من بعض كلها أو الـ average تبعها من النتيجة الـ مظبوط. هلأ مثال، يعني إذا بحكي عن مصنع هلأ إذا بحكي عن مصنع أخذت من الـ output لـ certain process عدة قياسات وقرأتها، هلأ كم القراءات اللي حصلت عليها متقاربة من بعض؟ هذا مقياس للـ precision. يعني كل ما كانت القراءات الـ variability فيها قليلة معناها عم نحكي عن precise result. هلأ الـ accuracy إنه القراءة اللي أنا حصلت عليها كم قريبة من الـ true value، بغض النظر إن هالقراءات كانت متقاربة من بعض أو متباعدة. إذا measurement is an act of assigning an accurate and precise value to a physical. بس ثواني معلش. السلام عليكم. آسفة. أوكي. Measurement is an act of assigning an accurate and precise value to a physical variable. هلا شو المقصود بالphysical variable؟ إنه ممكن يكون أي quantity أو أي physical quantity, dimension, weight, temperature إلى آخره. The physical variable then gets transformed into a measured variable. Meaningful measurements require common measurement standard and must be performed using them. Okay, the common methods of measurement are based on the development of international specification standards. يعني أعطيكم مثال. هلا لما بدي أقيس أنا dimension ل certain workpiece، هلا قست هاي القطعة طلعت لها 5 سنتيمتر. هلا تعريف السنتيمتر هو عبارة عن international standard معرف مسبقاً إنه بكل العالم إله نفس المعنى. هلا the common method of measurement are based on development of international specification standard. Metrology is also concerned with the reproduction, conservation and transfer of units of measurement and their standard. Measurements provide a basis for judgment about process information, quality assurance, and process control. هلا بتوقع إنه الأغلب أخذ مادة quality control قبل مادة المترو، يعني عندكوا تطبيقات مختلفة لأمثلة إنه كيف أنت استخدمت القياس لغايات quality control أو لغايات process control.
is a measurement provide a basis for judgment about process information, quality assurance and process control. هلا حسب شو طبيعة البرودكت أو الصناعة الموجودة. إذا عم بحكي مثلا عن mass production، نفترض إنه شركة أو مصنع بتصنع خلينا نحكي عبوات مياه للشرب، وسعة يعني وتكون تيجي بأحجام مختلفة. هلا واحد من هاي الأمثلة ممكن تكون البوتل اللي سعتها مثلا 300 مل. فأنت بتعرف من مادة الكواليتي كنترول إنه أنا كيف ممكن أخذ من البرودكشن اللي عندي عينات مختلفة وأقيس حجم السائل اللي فيها، وبعدين أقرر إنه هل البروسيس يعني statistically in control or not. ففي عنا يعني different tools وتكنيك خلالها أنا ممكن أستخدم القياس عشان أقرر هل البروسيس اللي موجودة إنها in control or out of control. يعني هاي التكرار على فكرة هاي ال... okay. Measurements provide a basis for judgment about the process information, the quality assurance and the process control. هلا design and the proper operation and maintenance of such a product or system are two important aspects. Measurement is a significant source of for acquiring very important and necessary data about both these aspects of engineering, without which the function or analysis cannot be performed properly. Measurements are required for assessing the performance of a product or system, performing analysis to ascertain the response to a specific input function, studying some fundamental principle or law of nature. Metrology helps extract high quality information regarding the completion of product, working condition and status of process in an operational and industrial environment. هلأ يعني literal meaning for metrology, metrology means science of measurement. In a practical application, it is the enforcement, verification and validation of predefined standard. Metrology also concern with the industrial inspection and its various techniques. طبعا احنا دائما نتيجة الانسبكشن، يعني لما بدي اجي اعمل انسبكشن لاي يعني برودكت او ايتم، النتيجة اما انه بيكون مثلا باس للانسبكشن او فيل. فهلا المترولوجي concern with the industrial inspection. هلا metrology also deals with establishing the units of measurement and their reproduction in the form of a standard, ascertain the uniformity of measurement, developing different methods of measurement, analyzing the accuracy of the measurement or the accuracy of methods of measurement, establishing uncertainty of measurement and investigating the causes of measurement error and subsequently eliminating them. هلا مش شرط دائما الميجرمنت ايرور نتمكن انه نعمل لها اليمينيشن، يعني في اشياء بتكون يعني كانت بي اليمينيتد. لما نحكي عن الراندوم ايرور، هلا انا هون بالميجرمنت بدي اشوف شو الاسباب اللي بيكون في عندي ايرور بالميجرمنت. مثلا اذا الميجرنج ديفايس اللي بستخدمها بحاجه لكالبريشن، هذا الايرور بتصلح انه اعمل كالبريشن للديفايس. مثلا كانت تعطيني القراءه شيفتد باي 1 يونت، إذا عملت calibration للديفايس اللي بستخدمها بالقياس، فبكون هون عملت elimination للميجرينج ايرور. لكن إذا كان الايرور اللي موجود هو random ايرور، هذا النوع كانت be eliminated. يعني مش دائما إحنا متمكن أنه نعمل eliminating. إذا هذا المترولوجي deals with establishing uncertainty of measurement and investigating the causes of measuring error and subsequently eliminating them.
طبعا if possible. Legal metrology applies to any application of metrology that is subjected to national laws or regulations. There will be mandatory and legal bindings on the units of method of measurement and measuring instrument. The scope of legal metrology may vary considerably from one country to another. The main objective of legal metrology is to maintain uniformity of measurement in a particular country. اللي هو بيكون يعني خلينا نحكي إشي بيشبه شغل المواصفات والمقاييس. بيكون في عنا شروط معين للصناعة إنه مثلاً تحقق conditions معين, تحقق السيفتي, ما يكون فيها أي خلينا نحكي يعني different application بالlegal metrology. أمثلة عليها industrial measurement, commercial transaction, public health, الشروط السيفتي للشخص اللي بيستخدم هاي البرودكت اللي بنحكي عنه. إذا the scope of legal metrology may vary considerably from one country to another. The main objective من legal metrology is to maintain uniformity of measurement in a particular country. Legal metrology also ensures the conservation of national standard and guarantee the accuracy in comparison with the international standard, thereby imparting proper accuracy to the secondary standard of the country. هلا application أخذت عليها أمثلة. Application of legal metrology are industrial measurement, commercial transaction and public health and human safety. Inspection is defined as a procedure in which a part or product characteristics such as dimension, طبعا dimension, weight, temperature, شو ما كان, is examined to determine whether it conforms to the design specification. يعني صنعنا product معين, بدي أشوف هل product بيحقق الشروط المطلوبة أو لا, مثلا من حيث الدايمنشن, سرعة مثلا, ممكن إنه سرعة ذوبانه بالماء, ممكن الـ appearance لهذا البرودكت, الكلر اللي له. ف the inspection is defined as a procedure in which a part or product characteristics such as dimension is examined to determine whether it conforms to the design specification. Then basically inspection is carried out to isolate and evaluate a specific design or a quality attribute of a component or a product. In inspection, البارت ممكن بالنهاية تكون نتيجته إما to pass or fail الانسبكشن. هلأ بعد ما يحصل له, إذا pass خلص إنه بيوافق الأشياء المطلوبة المواصفات. إذا كان the result fail, ممكن يكون decision ببعض صناعات إنه to rework the item أو بيكون scrap. إذا الانسبكشن, in inspection the part either passes or fail. Thus industrial inspection has become a very important aspect of the quality control. Inspection, طبعا حكينا احنا النتيجة من الانسبكشن اما to pass or fail. Inspection essentially encompasses the following: ascertain that the part, material or component conforms to the established or desired standard. Accomplish interchangeability of manufacture. هلا الinterchangeability ايش مقصود فيها؟ افرض انه عم بحكي عن مصنع بيصنع مثلاً standard item, يعني خليني أخذ مثال البراغي مثلاً. هلأ هذا البارت بيكون موجود بديفرنت dimension. نفترض أنه في برغي الديامتر إله 1 سنتيمتر. هلأ الinterchangeability means أنه إذا المشين صنعت 1000 قطعة
كل واحدة من هاي القطع الديامتر إلها 1 سنتيمتر، طبعا بيكون في عندي توليرانس بلس ماينس. يفترض أنا لو كان في عندي الكونتينر هذا اللي موجود فيه 1000 يونتس اللي طلعوا من الماشين، يفترض لو بدي أنا أستخدم هذا البرغي لتركيب برودكت معين، لو اخترت أي واحد من 1000 يفترض إنهم يعني الانترتشينجابيليتي، إنه أنا ما صنعت فقط هذا البرغي لسيرتين برودكت. يعني ممكن أنا لو أخذت من الكونتينر أي قطعة من 1000 الموجودين إنهم يكونوا يعني قابلين للاستخدام بنفس هذا البرودكت. هاي فكرة الانترتشينجابيليتي. في حد عنده أي أسئلة؟ Okay, sustain customer goodwill by ensuring that no defective product reach to the customer. يعني إحنا لما نعمل inspection للبرودكت، الهدف بالنهاية إنه الفاينل برودكت عندي يتعدى لمرحلة الانسبكشن ويكون يعني محقق المواصفات المطلوبة. يعني ما بصير الفاينل برودكت يوصل للكاستمر ويكون فيه يكون مثلا ديفكتيف ايتم او يكون ديفكتيف برودكت، فبالتالي الكاستمر ما يستفيد من هذا البرودكت. هلا موضوع الكواليتي كنترول او الانسبكشن اللي بيحددوا طبيعه البرودكت اللي بنحكي عنه، يعني كمثال هلا اذا بحكي عن، نفترض بنحكي عن مصنع بيصنع اجهزه حاسوب، هلا هاي بتصير انسبكشن لكل جهاز موجود. باللحظة اللي الجهاز بيطلع من المصنع أو من الشركة يفترض يكون بيشتغل وما في أي مشاكل وبيحقق المواصفات المطلوبة، فهون الانسبكشن بيحصل لكل قطعة. هلا مثلا لو بحكي عن items، يعني خلينا نحكي standard item أو بنحكي عن إشي زي برغي أو بنز، افترض إنه الكونتينر اللي بتوصل للفاينل كاستمر، الفاينل اسف برودكت اللي بوصل للكاستمر عبارة عن نفترض قطعة أو عبء أو كرتونة فيها 100 برغي. هلأ بيكون فيها يعني ممكن عادي من 100 إلى 1 defective. الكاستمر يشتري الفاينل برودكت يكون نص القطع خربانين أو يعني عدد الديفكتيف ايتمز يكون كثير، لكن هو عادي انه يكون ببرودكت من هذا النوع، عادي انه يكون في نسبة قليلة للديفكتيف ايتمز ما بتأثر يعني. فهو طبيعة البرودكت نفسه هو اللي بيحدد خلينا نحكي الشروط النهائية عشان أقرر إنه هذا البرودكت باس الانسبكشن أو فيل. برضو inspection essentially encompasses okay the following to provide the means of finding out inadequacies in manufacture. The result of inspection are recorded and reported to the manufacturing department for further action to ensure production of acceptable parts and reduction in the scrapped item. يعني نفترض لو بحكي عن صناعة معينة، عملنا inspection وجدنا إنه في عنا نسبة defective item أو نسبة scrap، بدي أروح أشوف. طبعاً لازم نعمل reporting بهاي الأشياء ونسجل شو النتائج اللي طلعت عنا، لعشان بعد هيك ناخد action إنه how to increase the quality of the product، how to reduce the defective items أو the scrap item. هلأ طبعاً إحنا بنعرف إنه ممكن تكون من أسباب إنه يحصل عنا defective item أو defective final product إنه من الأساس الرو ماتيريال كانت يعني فيها مشاكل، أو يعني ممكن تكون الرو ماتيريال هي سبب defective final product. فبالتالي بالإنسبكشن purchasing a good quality raw material, good quality tools and equipment that govern the quality of the finished product.
يعني بدي أتأكد إنها الرو ماتيريال أوكي، التولز أوكي، الإكويبمنت، البروسيجر اللي بيستخدمها الأوبريتر ماشي على ستاندرد بروسيجر، عشان هاي كلها input required to get the final product. Coordinate the functions of a quality control, production, purchasing and other departments of the organization. Take the decision to perform rework on defective part, that is to assess the possibility of making some of these parts acceptable after minor repairs. هلا مش دائما يعني افترض عملنا inspection اول مرة طلع عنا نسبة defective item، هل طبيعة الitem او product اللي طلع defective ممكن انه اعمل له rework بحيث يرد لما عمل inspection مرة تانية يتعدى مرحلة الinspection ويكون باس؟ فهو طبعا طبيعة الصناعة أو البرودكت هي اللي بتقرر if the rework is possible or not. يعني في بعض صناعات خلص الديفكتيف آيتم بيروح سكراب، في بعض الصناعات لا، الديفكتيف آيتم ممكن أنا أرد أعمل له rework، وما بتكون بشرط إنها ما تكون كلفة الريورك أصعب من كلفة تصنيع القطعة الأولى، وما يكون يعني بتكون minor changes ممكن تصلح الديفكتس اللي موجودة بالبرودكت. Promote the spirit of competition which leads to the manufacture of a quality product in bulk by eliminating bottleneck and adopting better production techniques. Okay, هلا النكست سلايد بيحكوا عن ال يعني بالقياس، بيحكوا عن تعريف الاكيوريسي والبريسيجن اللي هو احنا ببداية المحاضرة يعني لما حكينا اكيوريت اند بريسايز ريدنج او اكيوريت اند بريسايز ميجرمنت قارنا بينهم. هلا اكيوريسي اوف ميجرمنت از فيري امبورتانت فور مانيفاكتشرينج ا كواليتي برودكت. اكيوريسي از ذا ديجري اوف اجري of the measured dimension with its true magnitude. يعني عندي product الوزن إله 300 غرام، هذا ال actual weight لهذا البرودكت. أنا استخدمت certain device عشان أوزن هذا البرودكت، طلع القراءة طلعت عندي 295 جرام، فبالتالي كم القراءة اللي أنا حصلت عليها قريبة من الترو فاليو، هاي مقياس الأكيورسي. أوكي، كل ما كانت القراءة اللي أنا بحصل عليها قريبة من الترو فاليو للكوانتيتي اللي بدي أقيسها، كل ما كانت القراءة more accurate. إذن accuracy can also be defined as the maximum amount by which the result differs from true value or as the nearest of the measured value to its true value. وغالباً إحنا منعبر على الـ accuracy بنسبة بالمية، أنا مثلاً أحكي 1%, 2%, 5%, 5% وهكذا. هلأ النقطة كالتالي، إحنا باللحظة اللي بدنا نقيس certain quantity يعني physical quantity مثلاً dimension, weight, volume يعني أي quantity بدي أقيسها. هلأ لو كانت الـ true value بالنسبة إلي معروفة مسبقاً، فما في حاجة أصلاً للـ measurement، صح؟ يعني لو أنا كنت الـ physical quantity اللي بدي أقيسها معروفة مسبقاً، إنه أنا عارفة وزن هذا الـ product 300 غرام، فبالتالي ما في داعي لقياس. هلأ سؤال إنه كيف أنا بدي أعرف الأكيوريسي إذا الأكتوال فاليو اللي أنا بدي أقيسها بالنسبة إلي unknown؟ ففي تعريف هون للأكتوال فاليو أو الترو فاليو may be defined as the mean of the infinite number of measured value when the average deviation due to the various contributing factor tends to zero. يعني بمعنى آخر، لو أنا أخذت هاي الفيزيكال كوانتيتي وقستها عدد لا نهائي من المرات، الأفريج للريدنجز اللي طلعت عندي ممكن أعتبرها عبارة عن بوينت استيميتر للترو فاليو
اللي هي بالنسبة إلنا unknown. In practice, realization of the true value is not possible due to uncertainties of the measuring process and hence cannot be determined experimentally. طبعاً positive and negative deviation from the true value are not equal and will not cancel each other. يعني أنا لو نفس الphysical quantity قستها عدد كبير من المرات مش شرط إنه يعني مرات القراءة ممكن تطلع عندي أعلى من الترو فاليو أحيانا بتكون أقل بس مش شرط إنه البوزيتيف والنيجاتيف يكونوا بالضبط متساويين ويكنسلوا بعض. Positive and negative deviation from the true value are not equal and will not cancel each other. هذا بالنسبة للأكيرسي. أما البريسيجن البريسيجن is the degree of repetitiveness of the measuring process. هلا في لها اسم تاني للبريسيجن ممكن أسميها repeatability. It is the degree of agreement of the repeated measurements of a quantity made by using the same method under the same condition. يعني أو under similar conditions. أنا نفس الـ quantity بدي أقيسها عدة مرات بنفس الـ conditions وباستخدام نفس الـ method. كم الاختلاف بالقراءات المختلفة يعني كم القراءات المختلفة هل هي متطابقة أو متباعدة عن بعض؟ هذا مقياس للبريسيجن. كل ما كانت القراءات متقاربة من بعض بغض النظر عن قربها أو بعدها من الترو فاليو، كل ما كانت القراءات اللي حصلت عليها متقاربة من بعض بتكون الريزلت عندي more precise. هلأ البريسيجن is the repeatability of the measuring process. يعني إلها اسم تاني البريسيجن أو repeatability هي نفسها. The ability هلا ممكن انتو يعني اكيد خلال سنوات الدراسة اخذتوا يعني مختبرات بمواد متنوعة، ممكن اذا يعني ببعض اللعبات او ببعض الاكسبرمنت كنت ما تاخذ القراءة مرة واحدة، كنت تاخذها مرتين او ثلاثة وتحسب الافرج لهم، مشان اذا كان في عندك يعني ايرور لما تاخذ عدد قراءات اكثر بتكون الريزلت عندك أفضل. يعني افرض أنت أخذت ثلاثة readings وكانوا الثلاثة متقاربين من بعض، فبالتالي result عندك بتكون precise. Okay. The ability of the measuring instrument to repeat the same result during the act of measurement for the same quantity is known as repeatability. طبعاً repeatability حتى لو يعني أنت لنفس الإكسبرمنت أخذت ثلاث قراءات وطلعوا الثلاث قراءات متقاربين، هذا معناه إنه الريزلت بريسايس يعني، لكن ما بتضمن إنها تكون أكيوريت. يعني ممكن تكون بريسايس لكنها بعيدة عن الترو فاليو اللي أنا بقيسها. هلا يعني في بالنكس سلايد رسمة بتوضح إنه كيف ممكن تكون الريزلت بريسايس but not accurate. يعني repeatability ما بتضمن الaccuracy. إذا repeatability is a random in nature and by itself does not assure accuracy though it is a desirable characteristic. طبعا حكينا البريسيجن له اسم تاني اللي هو repeatability، وانه كم هو القراءات اللي عندي بتكون consistent مع بعض. إذن precision refers to the consistent reproducibility of a measurement. Reproducibility is normally specified in terms of scale reading over a given period of time. If an instrument is not precise, it would give different result for the same dimension for the repeated reading. إذن إذا ما كانت الانسترومنت يعني if an instrument is not precise, it would give different result for the same dimension for the repeated reading. هلا the difference between precision and accuracy. Accuracy gives information regarding how far the measured value is with respect to the true value. طبعا هون تكرار فيه يعني في شوية تكرار
بالنسبة للي حكيناه بالبريفيس سلايد. Accuracy gives information regarding how far the measured value is with respect to the true value, whereas precision indicates the quality of measurement without giving any assurance that the measurement is correct. يعني عادي ممكن تكون precise but not accurate. These concepts are directly related to random and systematic measurement error. هلا هذا الشكل يعني بيقارن بين التعريف الاكيورسي والبريسيجن. هلا افترض انه التارجت اللي انا بدي اقيسه هو النقطه اللي موجوده هون بالسنتر، اوكي؟ هذا هو التارجت او الاكتوال فاليو للكوانتيتي اللي انا بدي اقيسها، والنقاط اللي موجوده باللون الاسود البولد هاي هي الكوانتيتي اللي انا حصلت عليها بالقياس. هلا بالشكل A الريدنجز اللي حصلت عليها متقاربه مع بعض، فبالتالي هي بريسايس، لكنها بعيده عن الاكتوال فاليو اللي هو السنتر، فبالتالي هي نوت اكوريت. اذا الشكل الاول بريسايس بات نوت اكوريت ريزلت. هلا بالشكل B الاكتوال فاليو اللي انا بدي اقيسها هي النقطه اللي بالسنتر، تمام؟ هون الريدنج اللي حصلت عليها هي الريدنج اللي او النقاط اللي باللون الاسود البولد هي متباعده عن بعض، لكن لو اخذت الافرج لها حيعطيك النقطه اللي بالسنتر، فبالتالي هو يعني قريب الافرج للنقاط اللي عندي قريب من التارجت، فبالتالي ريزلت عندي اكوريت but not precise. ليش؟ لأنها النقاط بين بعض متباعدة عن بعض بغض النظر إنه الأفرج اللي إلها بيعطيني التارجت أو لا. هلأ الشكل C نفس الإشي، التارجت هي النقطة اللي عندي بالسنتر، النقاط on the average حيعطوني النقطة اللي بالسنتر، فبالتالي هي accurate result، وبين بعض النقاط متقاربة من بعض فبالتالي هي precise. إذن شكل C accurate and precise reading. هلأ الشكل دي لو أخذت أنا الأفرج للنقاط اللي عندي حتطلع نقطة بعيدة عن السنتر، فبالتالي it is not accurate result، والنقاط بالنسبة لبعض متباعدة فبالتالي it is not precise. هذا الشكل يعني هو جدا مهم عشان يعني بيوضح فكرة المقارنة بين تعريف الأكيرسي والبريسيجن. أي أسئلة؟ أسئلة؟ خلاص اليوم نكتفي بهذا القدر. في حد عنده أي أسئلة؟ أي أسئلة؟ دكتورة؟ إيه بس لحظة شوي أتأكد من نقطة. إحنا خلص هلأ بال قاعة المحاضرة، بس أرجع أأكد لأنه اليوم الجميع حاضر. قاعة المحاضرة هي قاعة 402 بقسم الهندسة الصناعية، بس حبيت أأكد لأنه الكل موجود اليوم. تفضل اسأل. والله كنت أسأل على القاعة بس. والله شكرا دكتور. لا أنا حاطة إعلان على الصفحة. هلأ يوم الأحد أتوقع رحنا على قاعة خطأ، ويوم الثلاثاء لا عرفنا القاعة الصح بس كان عندنا مشكلة بالتوصيلات بالقاعة. هلأ بس بدي أرجع أأكد إنه هاي قاعة المحاضرة 402 صناعي. أوكي؟ أي أسئلة أخرى؟ طيب بس خليني أخذ أسماء الحضور.